الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میم زیر می ہا کھڑا زبر ہا محا دال دو زبر دن محادن نون زبر نا با الف زبر با نبا تا الف دو زبر تن نباتن واو زیر وی فا الف زبر فا وی فا کاف الف دو زبر کن وفاقن سا پیش سو با واو پیش بو سوبو را الف دو زبر رن سبورن را زبر را سین واو پیش سو رسو لام دو زیر لن رسولن شین پیش شو ہا واو پیش ہو شوہو دال دو پیش دن شہودن کاف پیش کو عین واو پیش عو قعو دال دو پیش دن قعودن واو پیش وو جیم واو پیش جو وجو ہا دو پیش ہن وجوہن الف زبر آ سا یا زیر سی آسی میم دو زیر من آسی من حمزہ زبر آ لام یا زیر لی آلی میم دو زیر من آلی من با زبر با صاد یا زیر سی بصی را دو زبر رن بصیرن خا زبر خا با یا زیر بی خبی حمزہ دو زبر رن خبیرن